بدعته بشكل كي ما يلتقى الميدان ما يلقي كلده بدعته بشكل كي ما يبخي في يوم مقابل يوم باتل رازي ولا ما يتبند أغر بدعته رد كي لأن الشركيات رد كي ما يلقي إلحاد بلغ بادي كلا فتنة غير مقلية رازي كلا فتنة بنجمية رازي ولا ما يتبند بدعته ميدان كري وما يلقى آها الحمد لله كي فتنة سوابين شر شوا سوابين نزمك باندي ولا ما يتبند نتألت ولارو ما يلقى فتنة نبدخين نزمك تلالا استاسو دلت بدخيلي كي بتاسو كتلو پروس کال ام پتی سے باندھی مارے پنچ پیرانو چیلنج قبول کرو دلتے پنچ پیرانو بکواس کرو مارے پنچ پیرانو کتابوں نے لاولو ما پنچ پیران چیلنج کرو مارے بسم اللہ ہو کئی باستا کتاب پیش کرو مارے آہا چون کی طرح عذاب قبر نے انکار کے جسم دپارا عذاب و سواب نہ مری تاسو او متزل پہ یو ڈگر روانی یو کال زمانہ تی رسوا تروس پری جواب رہ نکو تاسو بدی بٹخیل کی اخوا یو بل یو خدیم تو مرتبہ تاہر چو الترا ہوا تو علمونا ضرور کی ہونا ضرور کی مفتی حجت اللہ سے دل تراس تھے اگر تمہارا رولی گل مورتے لکل ہوتے لکل تیر سو اختر نروس پر تاریخ اور ٹیمے راکو تمہارا لیے زمانے ٹیمے واغستو مل چلو منگ بتے ارے ہوکو مل سر قسمت ارے بتے چی یوانی ممیاش کی ردتی ارے نمکمل کیے یوانی ممیاش زمانم تیر سو زبت خیر تر آغلم دلتی میں اگر پنچ پیری سر رابطہ اپنے پر ریکارڈ باندے موجود دے مورتے والے میں دان تر رازے ماں تو چون کے امن نشترے مورتے زمان کور تر آزا امن در کو ماں تو ان آنا التخو امن نشترے مورتے خستا کور تو بدل شما باطل امن ذمہ داری رہتا ما تو ان نانا ضرورت نشتر دیم و نظروں نے سنے جوڑے گی خپل منس کے برے دوستائی ماحول جوڑ کر ما تیر خپل غلطی عقیدین توبہ ہوا سا لگین پس برے دوستائی ماحول جوڑ کر ما ان پنچ پیریا ستا ابو ستا مسلمان رچے کلے تبلیغی جماعت کلا بکواس کرو شیخ زکریہ نور اللہ عمر کلو تے مشرق وائیو یا قید علماء دیوبن آپا قائد و باندی حملہ اور کلو تر ار اخت بری تاعت اتحاد نہیں دے دو تاعت اخت بری تاعت اتفاق نہیں دے دو ما ان ہاں انشاءاللہ شروع کریم تاو ختم بیم تو انشاءاللہ دلت بکھیل کی دلت ایرسی والا راغل اس مدرسے کیوں ما دل اگر کسان رالا ویل چی من پس مدرسی ترازی نم پریگ دی مدرسی تر پسی رو روان دی مموٹے ممونا زر نکو ماوٹل بابا چیلنج دی بے ولی ورکو مقریر و خطیب دی کان پوڑ کھکرا ورطے گیڑا کچھ رکم در دے تجھ کم چلنج ورکے لانا چیلنج جواب پا بیتا تخب کچھ ور اچھا ملاوی گی مم دا چیلنج بازی قویل لیو مم دا امن و امان خرب ویلو قویل لیو خمائل پنچ پیریا کہ کل دی جبا خوزیلا کل دی بکواس کھو انشاءاللہ بے برگ جبا دیو خلو برگ تا خلاف کلاوی گی بے با انشاءاللہ بتا عقیدہ سارے کتاب سر بھی کم تور خیم دلتی او بلم رازی آجی بخی بلدہ والے بڑکیلے اگر مناظرے ورس تیر شو پتہ نہ لگی پپنس بیرانو پتہ گا ورس تیر شو پتہ گا شپا باقی خوب سنگا کلو ننم داغی نفس اب دو رزو دیز نظرانم مازی گرے مشر پریس کانفرنس کلو وی دنن نفس زمون چاہتم دو مناظرے اجازت نشترے کچان میجا مناظرہ اپنے زمان زمان سر بتعلق نزد زمون ایوات لکی کی جماعت المسلمین پنم دی انکاری حدیث چکی مفتنر جماعت المفسدین دیو عوام الناس تے درس کی عوام کی نولی بن اگر یوم مل گرے درے گنتی مار دز ان سازی وقت سے پئی مو کا کتابوں میں اور تراواست پورے تفصیل سرا مارٹن مل گریا سٹڈی مشر خواط ما بوت لیشی ما تو مے ما تر واسطے شی ما تو ان دین کو بے مناظر جوڑی کی مناظر حرام ہے مارٹن مل گریا نہ مناظر حرام نہ دا یہ مناظر چے کن مناظر در انبیاء کرام سنت دے علامہ شامی رحم اللہ لکھی دا عبادت تے دین مسرت پدی سرو کی انبیاء کرام دے دلائل میدان تم شو پزائل میدان تم ہر شو ہر جہاد میدان تم حضر شو مارتل ملگریا تا انبیاء سنت دی دیتا اگا حرام مویا مارتل ملگریا تا پوئے گی نب خبر بندے مشد دی زمان سر کنین تازی انسازی کل مارتل تو ایسی بیاو بکم زی کی پوئے گی جہنم کی وہ پوئے گی بل زی کی چلتا مالی سے زادر تا میرا اسی ہم تا گب کم چی جماعت المسلم میرے والا زی انسازی کل وہ پس بیرا رو مکل ہم دے جن جے گلو قائل نہیں ہوں وزی داتے ہم دلتے چاہیے وہ بکواسی رازی کسا گوہ ملیان اتا مخی تک کینی بکواس کئی کلا دے یو چاہ خیر آپ کلا دے بل چاہ مائل لبت خیل مسلمان دورا ورتوے جلسہ مام وکلا جلسے تام وکلے مائل یو ذل بزر تا غیرت اگر روا مائل ہاں ہاں نمو نظر میدان دو لگوا پا مسئلہ دا عذاب قبر رو لگوا تر قبر پاہ والے سا دی جسم دا پارا عذاب و سواب نمالے تیر کلمہ کتابوں نے تاسو بولان دی پشکلو اور پاکستان دا دوش مدرسو پر تورا پنچ پیرے گمراہ دے رخپلو گن وقت رو دو جلا لالے سنت الجماعت میں خارج دے اعتقادی بیرو تیر مستقل امام جو رول مطلوع تحریمی دی اچاپا تورا دوش مدرسو دا چاہ دا کل عام خکار خکار ہوئے مسلمانان اور تخپل منجون مخرب ہوئی کہ اترو بشوئے وقتو سرخ کتکو
خیال دا چې مان نه دی لیدلی زه به هم نه یم لیدلی ستا خیال دار چې زه نه یم خبر تا باندې امام حجت شوی دویش مدرسو فتوی راغلی دی د دویش مدرسو بنوری ټاون فتو بکیر درلوم کراچۍ فتو بکیر درلوم دیوبند فتو بکیر د دویش مدرسو فتوا جات راغلی دی سترګې مو پټوه مغل جګړه زموږ سره مه کوه کینسل موږ ته مه کوه پچپریه یو ځل میدان ولګوه فتوی راوړل زما کار شو انکار ور مه ته وکړه مغل د مدارسو پر سټیټ مرم اصل فتوا جات درته راوړم مخې ته ایکدم یا خو پلو غلط عقائد نو توبه وسا یا ها ها یا د عوامت امامت پر ایک دو پر منظر مو برباد وې درن نه پستیک دکنو پر منظر زما پیغام ور سوې مخ کی پنځ میرے سره مستقل امام جوړول آپ کے مسائل اور ان کا حل ہمرا واخلے دینی مدرسوں وفاق المدارس العربیہ بورڈ کو منائی کن منائی وفاق المدارس العربیہ بورڈ منائی کن منائی لابنس بیرانو اور سرخ پر الحاق کرے دے پکی دی دے مشرو مولا خیر محمد جلند دے دی مولا سو کو اگر پتہ ہو جاتو مجموع سو پاچھے ہوئے دے درسی نظامی کے لگے کتابوں نے شامل لے لگے کتاب تے خیر الفتاوہ اولنے جل رواخ نے نم مکتبی کے ملاوی گی اولنے جل کلاو کا اگر درلوم دیوبن فتو نکل کئی خپل فتو مر کئی دے پنچ بیان گمراہ دی مستقل امام نشل جڑو لے ہاں ہاں آپ کے مسائل اور ان کا حل شہید اسلام مولا یوسف لدیانوی شہید ریب اللہ رواخ لے اگر وہ عزیز الفاظو کے لے کے اگر ہاں ہاں پنچ بیان گمراہ دے اگر پہ درس کی کے نسل جائز مری اگر تعلق ساتل جائز دری مستقل امام جلوال اگر مکروہ تحریمی دی چاہ فتورا پس بیرانو تے ممتبے کنزل مکہ وشاتا کنزل پر شیخ الاسلام مولانا یوسف لدیانوی سے پسی وکا مولانا خیر محمد جالندری سے پسی وکا بنوری تاون والا تا پسی وکا درلوم کراچی پسی وکا اگر پہلا پسی وکا اور دل تیرازی دیا تبلیغی جماعت و الخلال از نری سے مولانا ستا اگر مشاران ندی غیر مقلد و پزائل عمال دا پزائل عمال پا مقابلہ کی ولی کو اگر من دی تقریز کا ان کے شیخ طیب دا پنچ پیر ہو ہاں ہاں اگر من زم سلمانان تا وسیعت کو چرا در غلط پزائل عمال نزان ہو ساتی دا صحیح پزائل عمال ول ولی مولانا ستا اگر نہیں چی توفت الاشاعت دی ولی کو شیخ الحدیث مولا زکریا رحم اللہ تر مشرک ہوا ہو اگر تر یہودی ہوا ہو تر تبلیغی جماعت پر نصاب کی چکم عقائد ہو اگر تر شرکے ہوئے لا اگر تر ہاں ہاں گمراہ ہوئے لا تبلیغیانو تر گمراہ ہوئے لا نن پکم اخلا باندی تخلا کلا لے تبلیغی جماعت والا سر آئے زی تبلیغ والا ملگر ہوتا میں نتا سر جی تبلیغی جماعت کی درزی منافق دے دو روخے کئی ستا عقائد و نظریات و شرکے ہوئے کچھ ان کی توحید خوئی دگر ہے پتہ دے ورتی کہ تبلیغی جماعت والا میں خلاف شو دیمی ڈوڑی بندی گی دیمی امامت ختمی گی پتہ نہ ہوتا چھ بہن میں ہر سے بندی گی دیو جن تبلیغی جماعت تو تو کو خیار ہو سی گیر پنچ پیری نظر نو ساتھی ساتھ تو بور نہ کرے انشاءاللہ انشاءاللہ عرض میں کہوں علماء دیو بندہ گیم دفاع کلی دا دن نمبر دے صحابہ کرام پا عظمت پا دے علماء دیو بن قربانی مر کلی علماء دیو بن یہ مر کلی مالک مالا حق نواز جنگ میں شہید رہے مالا ہم دے دگی پار قربانی گی مالا اعظم تاریخ شہید رہے مالا او یا گولے پر سینا باندے صحابہ دے عظمت دے پار خوری علامہ علی شیر حیدری سے رہے مالا مسلسل زمان علماء دگی دے پار قربان شد دی قربانی گی مالک کل ائمہ دین مش ائمہ مستیدر خبر لالا دے علماء دیوبن پر میدان کرے پہر سخت کے پہر مرحلہ کے علماء دیوبن پر میدان کے مخیم وسم دے قیامت دے سبا پورا انشاءاللہ علماء دیوبن پر میدان کے ولاری عرض میں کہو مختلف یو طرف تے افراطیان دی بل طرف تے تفریطیان دی منبر افراطیان و نمزان ساتو منبر تفریطیان و نمزان ساتو زمانستہ پا علاقے کے یو طرف نے بریلہ سی پی ولال دے بل طرف نے پنچ پیرہ غیر مقلد ولال دے مودودی ولال دے یو طرف نے یو جامع کرے بل طرف نے بل جامع کرے منبر انشاءاللہ خپل تعلق دے علماء دیوبند سر جوڑو تو کم کافی نہ کہچے جہاد او مجاہدین امسر تو کم کافی نہ کہچے تفسیر او مفسرین امسر تو کم کافی نہ کہچے محدثین امسر تو کم کافی نہ کہچے مدارس امسر تو کم کافی نہ کہچے اولیاء کرام امسر تو کم کافی نہ کہچے مجاہدین امسر شہیدان امسر غازیان امسر مناظرین امسر محققین امسر تبلیغی جماعت کون تکے دایان پکی موجود دے کم کافی نہ کہچے بہر طریقے سے اسلام تحفظ کے اسلام دفاع کے تقدری جات پارا اگوی لمن وری سے اگے پسی روان سے اگم کپری خورا قسم بے اللہ گمراہ بسو اتباہی سر بے مخامل سو احلکت سر بے مخامل سو انشاءاللہ دل قافل بے نپری گلو انشاءاللہ قافل با نوجوانانی احناب در قافل دفاع کی در سلور سے ضرور در سلور چما کم ذکر لدی دفاع کی انشاءاللہ دل نوجوانانی احناب مل گرتیا بے کھو کنو بے کھو انشاءاللہ مل گرتیا کی لسنو چکتی اللہ دیر امن کو توفیق راکی